گوستگیں روچ ءَ کیچ کہر ءَ بکتگیں 19 سالی ورنا ءِ لاش نیوی ءِ اوژناگراں کشتگ۔ ضلع انتظامیہ ءَ لاش ءِ شوہاز ءَ کمک کتگ۔ ویل ءَ دو ورنا ہواری ءَ بکتگاں کہ یکے ءِ لاش گوستگیں روچ ءَ کشگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ملکی باگ ءِ جپت ءَ کیچ کور ءِ گورم ءَ جان شودوکیں 19 سالی عبدالباسط ءِ لاش 24 کلاک ءَ پد گوں ضلعی انتظامیہ ءُ ایف سی ساؤتھ بلوچستان ءِ کمک ءَ گوں پاکستان نیوی ءِ اوژناگر ءَ کشتگ۔ ویل ءِ بابت ءَ اسسٹنٹ کمشنر تربت خرم خالد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ایشی کہ سہولت ہمے کرا آ حساب ءَ نیستاں، بلے ایشی باوجود ہم وتی پورائیں کوشش کرتا۔ زی 2 بجہ مارا اطلاع رستا، 2:30 ءَ ہمے وتی ہمرا اطلاع رسگ ءَ گوں من تحصیلدار صاحب ادا پرسنلی وت آتا، ہمے فورس ادا وتی حساب ءَ ہمے غوطہ خور لوٹائینت، اے کارا ہم سرمسر بوتگاں کہ گونڈو ہم در کناں۔ انو ایشی علاوہ ڈی سی صاحب ءَ گوشتگ کہ اے انونی کہ سچویشن ادا ہلاس بہ بی، ہمے گڑا ما وتی یک فورسے بنائینگ ءَ آیاں، لیویز والانی، آئی تھا بازیں چیز ہما اشتا ڈیولپمنٹ کارگ ءَ آیاں، گڑا وتی ہمے جندے انشاءاللہ اشتا ڈائیورز بند کو دیماتر انشاءاللہ اے وڑے واقعہ ہما کوشش کناں کہ کور۔ زیکیں روچ ءَ ظہر ءِ وھد ءَ عبدالباسط وتی سنگتانی گوما کیچ کور ءَ جان شودگ ءَ بوتگ، اناگت ءَ آپ ءِ تہا بکتگ۔ زیتاں شپ ءِ 10 بجہ اسسٹنٹ کمشنر خالد خرم ءُ تحصیلدار شیرجان دشتی ءِ سروکی ءَ جہد کنگ بوتگ، بلے داں شپ ءَ لاش گندگ نہ بوتگ۔ پمشکا گوادر ءَ چہ اتکگیں نیوی ءِ اوژناگر ءِ ٹولی ءَ لاش کشتگ۔ باید انت مکران ڈویژن ہیڈکوارٹر تربت ءِ ریسکیو ٹیم ءَ ساز ءُ سامان ءِ آسراتی بہ بنت۔ عکس کش بلال بہار ءِ ہوری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔